الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلن وعینن حتی تسکنہ ارزقک طعن وتمتعہ فیہا طویلا یا مولتی یا فاطمت و غیسینی یا صاحب الاسر والزمان الاجل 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 ادرکنی ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد صلوات بر محمد و آل محمد میرا پہلا چانس ہے میں نو تک جو آیا ہوں پانچ سال میں قوم المقدس پڑھدا رہی ہوں اور 14 سال میں کو ٹھیک ہے نو تک مدرسے پڑھیں دے آکھو تتوا کو قرآن چوالی سنا دے ہوں ایک و جملہ اپنے عزت علی بھراک میں بڑے میں کافی دیر دا میں ممبر تے موجود آزاد آ رہی ہے مظلوم کربلا ایک بہت بڑا عمل ایک بہت بڑی عبادت اس تو وڈی عبادت اللہ نے خالقی کوئی نہیں کی تھی تب اچھی میں امام ارشاد فرمائے دا پیجر ہمیں دا جد مظلوم دے ذکر جابدہ سی ایک سہ چگن سی اللہ ایک سہ دے بدلے تسبیح زہرہ دا ثواب عطا کر سی اللہ جے کو زبان دیتی ہو ضرور بولے زبانہ ہوئے چنگیاں جے ذکر رحمان اچ بولن یا ذکر حسین اچ بولن جنگ او دی دو آوازاں گونجیاں ایک آواز رحمانی ایک آواز شیطانی آواز رحمانی کیا ہاں آواز شیطانی کیا ہاں جرا توجہ بیٹھے ہو ضرور بولے سی آواز رحمانی کیا ہاں آواز شیطانی کیا ایوہ الناس قد قتل محمد محمد قتل ہو گئی ہے محمد شہید ہو گئی ہے محمد مارا گئے جنگ کیوں پہ کریں دے ہو اللہ جے کو زبان دیتی ہو ضرور بولے سی جنگ کیوں پہ کریں دے علی نے نبی دا دفاع بھی کیتا جنگ بھی کیتی دفاع بھی کیتا جنگ بھی کیتی دفاع بھی کیتا جنگ بھی کیتی اس سے جنگ نبیاں دے سلطان دے دندانے مبارک بھی شہید تھین علی نے نبی دا دفاع بھی کیتا جنگ بھی دی نبیاں دا سلطان اشاد فرمائے دے یعنی ہر کوئی چھوڑ کے میں کوئی بھج گیا ہے ہر کوئی نس گیا ہے ہر کوئی دوڑ گیا ہے تو بھجا نہیں تو نسا نہیں تو دوڑا نہیں وجہ کیا ہے مولا نے بڑا عظیم جملہ آکھا ہے مولا فرمائے ہم اغیار کا او تیرے غیر ہیں نانا دمو کا میں تیرا خون ہاں حیدر تھوڑا جی آواز رہے ہیں میں تیرا خون ہاں میں تیرے کو چھوڑ کے وہیں سنگنا علی نے نبی دا دفاع بھی کیتا جنگ بھی کیتی دفاع بھی کیتا جنگ بھی کیتی علی فرمائے دن یا نبی اللہ یا رسول اللہ کل ہی نہ لوگا کل پچھا گیا تو سا بجی کیوں آوے تو سا دوڑی کیوں آوے تو سا نسی کیوں آوے اکسن آواز سنیے قد قتل محمد محمد قتل ہو گئی ہے محمد شہید ہو گئی ہے محمد مارا گئے جنگ کیوں پہ کریں جیو علی نے نبی دا ہاتھ پکڑا امامت نے نبوت دا حد پکڑا فرمائے دنے یوحناس حاضر محمد حاضر محمد حاضر محمد میں علی بابا کے دول بول رہی ہیں حاضر محمد اے محمد نازل جبرائیلو جبرائیل نازل تھیا محمد مصطفیٰ دا سجا موڑا ہلا کے آدھے اللہ درود و سلام دے بعد بھی آدھے حل جزاؤ لے احسان اللہ لے احسان احسان دا بدلہ احسان ہوتا ہے آج علی تیرا بازو پکڑ کے آخری ہے حاضر محمد حاضر محمد حاضر محمد کل غدیر دا مقام ہو سیا 18 ذوالحج ہو سیا اتھے تو علی دا بازو پکڑ کے آخے من کنت مولا ہو فہاد علی حیدری نبیان دا سلطان غدیر دے مقام دے پہنچیں آواز کتری دے بلگ ما انزل علیکہ من ربک ویلم تفل فما بلغ دا رسالت ہو یا نبی اللہ یا رسول اللہ انہا لوگن تا علی ولی اللہ پہنچا دے اگر تائیں آج انہا تا علی ولی اللہ نہ پہنچایا تا میری رسالت کو کام جام نہیں دیتا حیدری نبیان دا سلطان علی دی ولایت نہ پہنچاوے اون دی نبوت رسالت نہیں بھائی دی تیری نماز علی ان ولی اللہ دے بغیر کی میں مکمل ہو سکتی ہے تو بلے بلے اللہ جے کو زبان دیتی ہے اللہ فرما رہے بلگ انہاں تے پہنچا رہے نبیان دے سلطان نے بڑا لمبا خطبہ دیتا نبیان دے سلطان نے فرمایا دنیا والو ما ینتے کو انیل ہوا انہو و ایلا وحیو یوہا میں اوتے ان اوت کی نہ کریں دا جب تک اللہ دا آڈر نہ آجاوے اللہ نے میں کو حکم دیتا ہے میں علی دی ولایت خلافت امامت تھوارے دے پہنچائیں دا پیان سنو من کن تو مولا ہو فہاد علی مولا حیدری
توجہ کرے بھائی نبیاں دا سلطان علی دی ولایت پہنچا کے جدہ مدینے پہنچے نا ایک مکرو آ گیا ہے مکرو جان دے ہو تارے گل حسین مکرو آ گیا ہے اس آکھا یا نبی اللہ یا رسول اللہ تائیں ساکو آکھا نماز پڑھو سا پڑھی تائیں ساکو آکھا روزہ رکھو رسکا تائیں ساکو آکھا حج کرو سکیتی تائیں ساکو آکھا عمل کرو سکیتا تائیں ساکو آکھا عبادت کرو سکیتی علی کو سارے موڈیا تے سوار کرنا ہوی قرآن ادب سالا سائل بے عذاب واقع سائل نے سوال کیتا اگر علی دی ولایت حق ہے علی دی ولایت سچ ہے بتا اللہ کو آکھ میرے اوتے عذاب بھیجے توجہ کرے اللہ کو آکھ میرے اوتے عذاب بھیجے تے قرآن دی نص موجود ہے اللہ قرآن ارشاد فرما رہی ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم یا نبی اللہ یا رسول اللہ جتا تیرا وجود زی جودو سی میں اللہ عذاب نبی جیسا ہن محمد مصطفیٰ بھی موجود ہے اللہ عذاب بھیجتا ہے محمد مصطفیٰ نے دست دعا بلند کی تن یا اسم السامعین یا ابصر الناظرین یا الہ العالمین یا خالق المخلوقین یا رازق المرزوقین مالک خالق تیرا میرے نال وعدہ جتا تیرا وجود زی جودو سی میں اللہ عذاب نبی جیسا انہاں میں کو پتھر مارن عذاب نہیں بھیجا انہاں میں کو زخمی کیتا عذاب نہیں بھیجا میں محمد مصطفیٰ بھی موجود ہاں بھی باتی عذاب بھیجی تئی آواز قدرت حل جزا الاحسان الا الاحسان احسان دا بدلہ احسان ہوندا ہے علی جتے ہی مارن یا میں اللہ دے دشمن مارن یا تین محمد دے دشمن مارن اج علی دا دشمن عذاب پیا منگدا ہے میں اللہ عذاب بھیجا کیویں نہیں حیدری علی دی ولایت واسطے اللہ قرآن تبدیل کر سکتا ہے نفس تبدیل کر سکتا ہے تو مولوی تبدیل نہیں کر سکتا علی دی ولایت واسطے اللہ قرآن تبدیل کیتا ہے اللہ نفس تبدیل کر چھوڑیے تو آتے میرا مولوی نے آخری جملہ میں مکہندہ پیا تائیں مولوی دی نہیں مولا دی مننی ہے تقلید اصول دین دے وچ حرام ہے جائیں دے پڑھائے شہاد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ کہے مولوی مجتہد کول نہیں پوچھا و تو پر دے میں شہاد ہونا محمد عبدہ و رسولہ کہے مولوی مجتہد کول نہیں پوچھا جڑا تو پر دے شہاد ہونا امیر المومنین و امام المتقین علی ان ولی اللہ او میرے تو دے میرا مولوی نہیں آدا میرا مجتہد نہیں آدا میں آدا وتا دا قصور نہیں تے ماں دا قصور ہے حیدری مولوی صاحب دا دین تے لگا کچھ نہیں علی دا بچہ کچھ نہیں دیاں رولیاں علی دیاں ٹائم کوئی نہیں چاچا میں پورا خطبہ غدیر پڑھا ہا میرا پہلا چانس ہے لیکن بات علی زاکھنا کو جلدی ہے میں ہی کو جملہ مصیبت دا پڑھتا ٹائم ہویا تو میں پوری غدیر پڑھ سا علی دیاں دھیاں رول گئیاں چاچا سائیں اگر کہیں دے پوتر کو مارو نا فیصلہ تھی ویندے کہیں دی دھی کہیں دی بھین کہیں دی ماں کو مارو گل قتل دائیں میں نو کرام بسم اللہ میں لکھ دفعہ میں چاچا لکھ دفعہ کہیں دی دھی کہیں دی بھین کہیں دی ماں کو مارو گل قتل دائیں پہنچ مجھے محمد دیا دیا نین جنہ کو بازار ہیں دربار ہیں پھر ہیں آدھی چادر جو میں ودی پردہ دارا چادر جو میں نہ سورج حیاء کی دہا چادر جو میں نانے دے روزے دے حضرات لویں دیا میں اوکھاں گزرا بازار آ کھڑی ہے نجس دربار دے وچ ایک کتا شراب بھی پیندا بیٹھا ہے آدھے عمر ابن سعد جائیں بھین کو بھیران نال ایڈی محبت تھی کربلا رہ گئی مدینے چلی گئی آدھن تیرے دربار اس موجود ہے کد کھڑی ہے اگو اگو جناب سجاد جناب سجاد دے پچھو جناب محمد دے باکر جناب محمد دے باکر دے پچھو زخمی کن آلے میں زخمی کن آکھیں تیری ہے نہیں نکلے کربلا تو لے کے شام دئی بی بی ہو وینڈ کریں گے بابا تائیں جائیں سخی دے دھی آمی بابا دور منگے ہا دے دے ماں ہا بابا میرے دور ہی چھکے نا بابا میرے کان رکھ دین بابا نہ سجے سمسنگ دیا بابا نہ کبے سمسنگ دیا کیوں کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان آدھے بابا میرے کان رکھ دینے جناب ملک حبش دے بچھو کھڑی آلیا ایک کمینہ آدھے آلیا میرے دربار پرد ضرورت نہیں بی بی فیضہ دیا آدھے او یبن تلکا او حرام زادہ ہنو بکواس کی تھی وقت بکواس نہ کریں مر ویسا آلیا دا پردہ نہ چھڑے سا ان جلات کو حکم لیتے بی بی کو تازیانے مارا بی بی فیضہ دی وفا دیکھنی ہے
ہر کوئی جیندا نال وفا کرن دی قبر نال حد مکا چھوڑیے بی بی فضا دی وفا دیکھنی ہے ان جلاد کو کون تے بی بی کو تازیاں نے مارو پہلا تازیاں نہ لگا بی بی دے دی رہی دوجا تازیاں نہ لگا بی بی دے دی رہی تیجا تازیاں نہ لگا تے خون جاری تھی ہے نا فضا دی کانٹ تے مٹھا مار گیا دے اماں چھوڑ دے میرا پردا اماں تو تے مر گئی ہو تیرا جنازہ میں کن کن ویسا ماں مدینہ نہیں شام ہے اماں مدینہ نہیں شام ہے میں کہہ دینا بی بی فضا دی آواز میں دے ہکے اماں نہ سد ہکے آنکھ پردہ نہ چھوڑ آلیہ میں دربار اچ پردیاں آنکھیں تا میں نہ کرسی نہ شین نال گل کرا آدن بسم اللہ کرو او چینو نیے جناب فضا کل مار گیا دے کرسی دے باون والے تواڈے وچ کوئی حبشی ہے 4000 حبشی نیا میں تلوار کڈیاں کون ہے سا کوئی دربار اچ بلاون والے بی بی آدی حبشی اللہ دے نا تے دسو تواڈے ملک دا نا آدن زنجبار تواڈے بادشاہ دا نا اشکبوز مر گئی یا زندہ ہے آدن بڑی مدت ہو گئی ہے مر گئی ہے حکومت کون بیا کریندا ہے آدن او دے دی چاندنی حکومت کی دیا چاندنیا دے بعد مردان دی کونسل بنائی سی حکومت مردان دے حوالے کر دیا سی بی بی آدی حبشی اللہ دے نا تے دسو آپ کن گئی آدن کوئی مدینے دل جبال سید سنی نہیں انہاں دے نوکر ونج بڑی آئی انہاں دے بچہ نوکھ دے دی آئی انہاں دے کھانے پکے دی آئی انہاں دے برتن صاف کرے دی آئی او کوئی دے لجپالن نوکر نہیں ماں میں نوکرا نوکر نہیں ماں سڑے ہیں آدن ہوا میمونا ہوا فضا دربار چ مل ونجے سجان گن سو آدن کو جا نجے دربار کو جا ملکہ زنجبار بی بی آدی ابشیوں میں کو سجانو ہوا میمونا میا ہوا فضا میا ایک بٹڑا ابشی اگا ود ہے اکل مار کے آدن تو ہوا میمونا ہے ہوا فضا سر جھکا میں تیرا سر قلم کریں نا بی بی آدھے میرا جرم تا دسا آدھے مدینے والے سیدان دی نوکری نہ چھڑی ہوئی آج رسیاں پا کے بازارے دربارے نائی ہوئے آ بی بی آدھے اب یہ کانڈ کرو کلینا او زینب نالے کلینا دی دیا دیا نالے